السلام علیکم دوستو، امید ہے تساں سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو۔ میݙا حالات خراب ہے، گلا ٻیٹھے۔ جیڑھے لوک آہدن بھئی وپار ٻہوں سوکھا ہے، پر لوکاں نے جانور گھدے ونڄ کے ویچ کے ولیا ہے تے نفع کر ڳئے۔ یقین کرو، ذہن دے وچ خیال ہئی، الارم وی لڳا ہویا ہا کہ اساں 1 وڄے منڈی تے اٹھیجݨا ہے۔ پہلے نیندر نہیں آئی، 9 وڄے، گرمیاں دا موسم ہے، نارمل بندہ ودا رہندے، جیندا جاڳدا، ڳالھ وی نہیں تھیندی۔ ہݨ اے پوزیشن بݨی ٻیٹھی۔ 9، 10 وڄے بندہ نارمل ودا رہندے، 1 وڄے ولا اٹھی ڳئے ہیں۔ پہلے نیندر نہیں آندی، جیلے نیندر the time آیا، اوں ویلے منڈی the time تھی ڳئے۔ سارے رلدے رہ ڳئے ہیں، ہݨ تتے ݙینہہ تے ایویں بے ہوش تھئے کھڑے۔ اگر جٹ ساکوں سارے نال لڳا ونڄے نا، آکھے میں اتھائیں منڈی تے ونڄ ویچیساں، او 5 منٹ آکھے نہ نپسوں، چوتھا گھنٹہ لڳا ہوندے، متواتر مال نپی کھڑے، نہ پاݨی دا پتہ ہے، نہ بکھ دا پتہ ہے، نہ کجھ۔ اے ہݨ بندے کوں ݙیکھ کے آئے وقفے اچ ٻیٹھاں، بس جیندا کم اوں کوں پتہ ہے۔ اتلے لوک ڳالھیں کرن، خدارا ڳالھیں نہ کیتیاں کرو، ڳالھیں نہ کیتیاں کرو۔ اے ساݙا ابلیسی ملک ہے، اے کوشش کریندا ہے کتھائیں ساݙا مال کھٹ نہ ونڄے، کتھائیں مال والا بعد ہی مہانگا نہ تھی ونڄے۔ وہی آلن تاں آہدن ڈی اے پی چا گھنو، اینگرو چا گھنو، بعد ہی مہانگے نہ تھی ونڄے۔ کوشش کیتی کرو میرے جٹ بھرا جیڑھے گھر والے، اتھائیں ویچے کرو، اتھائیں ویچ کے خوش تھیوو، اتھائیں ویچ کے پچھتاؤ۔ انتے منڈی کیتے انتظار نہ رہے بھئی قربانی تے ویچیسوں۔ قربانی تے جیلے آندے ہر بندہ مال پورا کیتی کھڑا ہوندے، پچھے تے گھندا کوئی نہیں۔ کوئی ڳالھ تے عمل کیتا کرو۔ ولا جے کوں سدھا مشورہ ݙیو، او آہدن یار اے نا، اے اپݨا رستہ صفا ٻیٹھا کریندے، اے کوڑ تے ٻیٹھا ہے۔ بندے ہک کٹا گھدا ہے کہیں دے کول، اوں آکھے یار ایویں ہے، میں اوکوں مل آکھی ودام خیر۔ اوں آکھے میݙے مل توں ویچے ودھ ہے 10، 15 ہزار، 12 ہزار ودھ ویچیسی۔ میں کہا توں تے برباد کر ݙتا، میرا مل گھٹ آکھی پیا میں۔ او بس میں ولا برباد تھی ڳیا۔ ہݨ منڈی چوں کن آن کے پچھے تے پرلا 14.5 ہزار تے کرایہ گھاٹا کر کے گھر ڳیا ٻیٹھے۔ او دلوں دعا ݙیندا ٻیٹھا ہوسی۔ اساں ایہ کوڑ مار مار کے ہݨ میں لئی پیاں مطلب 15 ہزار گھٹ، خیر اوں کوں آکھا ہوسی، 15 ہزار ودھا کے آکھا ہوسی بھئی اے تے او مل لئی پئے۔ میں کوڑ کھڑا مرینداں، فلاں چٹی ݙاڑھی ہے میری، او شودا روندے کھاندے اوں میݙے مل تے گھن ہے۔ ہݨ 14,500 گھاٹا تے اتوں ایہو کرایہ، ساری ݙیہاڑ دا آوݨ ونڄݨ، ذلیل علیحدہ تھئے، ساری رات گھاہ گھتیندا رہ ڳئے، اوکوں چریندا رہ ڳئے۔ تے ساݙا ملک جیڑھا نا، سب توں پہلے زیادہ کوشش کریندے بھئی سب توں پہلے اساں اپݨا سٹاک پورا کر گھنوں، متاں مر نہ ڳیوسے، کھٹ نہ ڳیوسے۔ او پہلے سٹاک انہاں ٹھوک کے پورا کر کھڑایا، پچھے مندا چل ڳیا۔ پچھلے سال ہی اوہو شرح ہئی، ایں سال وی اوہو شرح ہے۔ منڈی دا حالات ٻہوں ڈاؤن ہے، مارکا جیویں وکدے ہن ویچو۔ تے دھوئیں دی لس کڈھی ٻیٹھا میں، گھاٹے دی لس کڈھی ٻیٹھا۔ کیا کروں؟ مجبوری ہے، کرݨا پوندے گھاٹا۔ ولا کاروبار دا حصہ ہے، ڄݨے کوں ݙٹھے کھانگ نہیں آندے، پچھے جیڑھا مرے ٻیٹھے۔ اکھیں نوٹی ٻیٹھے کمبوتر لڑکا۔ چو گھاٹا ہے تیکوں؟ 1 لکھ۔ پورا 1 لکھ ترٹ ڳئے۔ اے ہݨ 1 لکھ تروڑی ٻیٹھے۔ تے کیرلا دا اٹھیا ودا میں؟ 2 وڄے دا۔ 2 وڄے دا اٹھیا ودا ہئی۔ پوزیشن اے ہے جوان دی۔ شکل ایویں جیویں خدا دی قسم ہے، ݙٹھے ساݙے تے پر جیویں گدڑ بݨے ٻیٹھے ہوں، گدڑ جیویں کنے نکلا ٻیٹھا۔